السلام عليڪم. وعليڪم السلام. اڇا ته خير آ، طبيعت صحيح آ؟ اسان ته بيمار آهيون آ. الله ڀلائي ڪندو. اندر اچا. بخارن ماري ڇڏيو آ بابا، اهي نٿا ڇڏن، هڻي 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 اسان کي ته سال ٿي ويا. هاڻي ڪڏهن ڏس ته ڪهڙي آ، ڪڏهن ڏس ته ڪهڙي آ، هڪ نه ٻي، ڇڏي ئي نٿي، ڇڏي ئي نٿي. نه ڇڏيو آ ڊاڪٽر جيڪم آباد ۾، نه ڇڏيو آ ڊاڪٽر شڪارپور ۾. جي. ڪراچي وڃان پر پئسو گهٽ آ، هوڏهين ته ڊاڪٽر ڀلا آهن، هوشيار آهن. لڳي ٿو توهان جي دير ٿوري گهٽ آ. ڇو؟ هي ميڊيڪل آ، ڊاڪٽري آ، ناهي بابا ڏا اسپتال ناهي هي. اڳي اسان بيمارين اسان کي ماري ڇڏيو آ، رهندو تان اسان کي. مان به سمجهان ٿو ميڊيڪل آهي هيء. ڊاڪٽر صاحب ڏي ويندم ته اهو به ته دوا لکي ڏيندو نه، لکي ڏيندو ته ساڳي وري ميڊيڪل. ائين ئي نه؟ پوء پهريون ئي ميڊيڪل ۾ اچي مون ڪارو مليان پنهنجو ته اهو ڀلو آ، هوڏي 1000 رپيو ڇو ڀريان؟ 1000 رپيو ته ڀردو سجايو ته ويندو، مان ڏيانو دوا غلط ته پوء به ته نٿو پئي سجايو، وڌي آ ڌوڙ منهن ۾ مان اها حال ڪڏهن کان وٺي، جڏهن به لکن ٿا دوا سڌو اچون ٿا ميڊيڪل تي ابا. غلط دوا جو ملي وڃي انهي جي ڪا سائيڊ افيڪٽ ٿئي ته ذميوار ڪير ٿيندو؟ بهرحال هاڻي توهان انهي ڳالهه کي ڇڏيو، اڳي غريبت گهڻي آ، روزگار آهن ڪونه، ٻيو بيماري ڇڏي ڪونه ٿي. ڊاڪٽر کي 1000 رپيو فيس لڳي پئي آ، ساڳي پرچي تي هيئن پين گهمائي موڪارو سڌو ميڊيڪل تي ڪرين ٿا، تنهن کان پوء توهان ڪيو. هاڻي ڳالهه ٻڌ، بخار به آهي نٿو ڇڏي، خارسي به جان ۾ ڏاڍي هلي ٿي اڄڪلهه، ۽ ڄنگهن ۾ سور، اهي ڀاڄوڪڙ ڄنگهن ۾ چيلهه ۾. ڏسان ٿورو هڪڙو منٽ به صبر ڪر. دوايون ته آهن تو وٽ جام، معني ها ڇو لاٿو ٿي، هرو ڀرو ڊاڪٽر ڏي موڪلي. آهي مليريا توکي، آهي مليريا. ائين نه، مان به سمجهان پيو. بهتر آ ٽيسٽ ڪرائي ته بهتر ٿئي. ڀاء نه ڪر نه، مان ايڏا پئسا ڪاڏانهن آڻيان، هاڻي اتان 1000 رپيو فيس، 500 رپيا وري اهو ٽيسٽ، ڌوڙ ڇا ئي آ ڀاء. او ابا هيء ته ڀرڻا پوندا ئي نه، هي مان ڀريان اهي. بابا توهان نه اٿو، نه ڪيو تڪليف، اسان پاڻ ٿا ڪيون. ڪهڙي تڪليف ڪندؤ توهان؟ هي دوا توهان ٿو نه کڻان. بادشاهه مامو توهان ته دوا ڪيئي، توهان ڏسندؤ توهان کي اها ڇا جي دوا آهي؟ ها. ڇا جي دوا آهي هيء؟ آهي ڇا جي هيء؟ ڇا جي دوا آهي؟ دوا آهي نه بيماري جي. ڪهڙي جي آ؟ ڪهڙي بيماري جي آ؟ ڪهڙي جي به آهي ته دوا بيماري جي نه. بادشاهه ماڻهو آ يار تو جهڙو ته ڪو. بس هيء به نه ڏي چي ته پر هل هيء لاهيو هيء. او ابا نه ناهي او ابا نه تون ڇڏ اها ناهي انهي جي انهي جي ناهي اها مهرباني ڪري تنگ نه ڪر ڪنهن ٻئي جو وڃي مٿو کاء. ابا ڳالهه ٻڌ مان توکي اڳي به چيو ته ڊاڪٽر مانجو جيڪو آ صفا جهڳو هڻي ڇڏيو آ مان کي سال ٿيو آ هيء ڊاڪٽرن منهنجي کل لاٿي آ دوا به ساڳي ميڊيڪل جي هوندي آ اڄ مان کي تون پنهنجي هتان يار ايڏيون دوايون هوان لاٿو اٿو. او ابا هيڏي دوا ناهي اها دوا ناهي. هيڏي نه بس هيڏي. هي ڇا آهي هي دوا آهي. اڙي تيل آ نه هڻڻ جو جان کي هڻندم نه خاصي. تيل ناهي شيمپو آ. ها مٿي ۾ به خارس آهي ٿوري. هل اهو نه اهو شيمپو نه شيمپو نه دوا اڙي دوا. اصل ۾ توهان ڳالهه نٿا سمجهو نه. 1000 رپيو منهنجو بچي پوندو توکي 200 مٿي ڏيندم ڀلي هتي ئي دوا ڏي بس. سائين مان کي تنهنجا 200 نه کپن. ها هي ڏي تيل آهي. مان کي نه اهو ٻارن جو تيل آ ننڍڙو ٻار اٿئي ننڍڙو ٻار ايترو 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 ٻار اٿئي. نه ڀاء مان پاڻ بيمار آهيان ٻار منهنجا ٺيڪ ٺاڪ. هي ٻار جو آ هي ڏس نه هي ٻار جو آ. تون ڇا ٿو چوين ته منهنجا ٻار بيمار ٿين هاڻي پوء کڻي وڃان مان هاڻ ته ٻار کي. جڏهن تون آهين ڪهڙي ڪهڙي بابا ناهي مون ڊاڪٽر کان لکائي آ پوء ڏيندو مان ائين مان مان ڊاڪٽر ڏي نه ويندم ادا هو جهڳو ٿا هڻن هروڀرو. بابا هي ڇا هي هڪ هيء ڏي. يار عجيب مهرباني ڪري تنگ نه ڪر توکي کپي آهي ڇا هي خبر ته ڇا آهي ڇا آهي. يار ميڊيڪل آ ته دوا آهي نه ٻيو ڇا آهي. او دوا هيء اٿئي. اڇا هيڏي آ. هوء دوا اٿئي هوڏي دوا اٿئي هيڏي دوا اٿئي اها ناهي. مان به ته ڪلاڪ اها ئي مٿو ٿو هڻان ته دوا ڏي نه. مان دوا کائي وارو مان هتي ڪهڙو ڌاڙو هڻان آيو آهيان. پوء ٻڌو ميڊيڪل مان هڪ جي ته ناهي نه ٻيون به ميڊيڪل آهن اتي وڃو. اوري پري هل مان نٿو گهمي سگهان اڳي جنگل ۾ سور آهي يار بيمار ماڻهو هر باقي اسان تي الزام بازي ڪيئن ٿا ڪيو اها ڪير ايندو ڀيندو شيشي مان ٻڌائي ٿو ڇڏيان نه نه ڀيندو نه ٿيلهي ڏي. مان ٻڌي ويا ڳالهه ٻڌو ٻڌي هيء به هجي هي جيڪو آهي گورين جو نه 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 اهي پريشر جون گوريون نه ها اهي پريشر جون گوريون دل ۾ اٽيڪ پوندي پوء ڪير ڀرندو توکي. ايڏو ڪنجوس آهي ايڏي ڳالهه ته ٻڌ. هي دوائن سان سي اهي ڀريا پيا آهن سڄا. توکي ڪير پوء ته ڀرندو تنهنجو خون بابا ڪير ڀريندو سڀان کان پوء ڳچيء ۾ پئين چون ته اسان جو هيترن لکن جو اهو هڪ لئين مان وانگي ٽڪو به ڪونه. نه ڳالهه ٻڌ هي دوائون ماڻهن کي چاڪ ڪرڻ جي لاء رکي اٿو يا مارڻ جي لاء رکي اٿو؟ ڪجهه مارڻ جون آهن ڪجهه چاڪ ڪرڻ جون آهن. پوء نه توهان تي مان فرياد ڪري ٻڌرايان توهان کي. ٻڌرايو توهان کي موڪل آ وڃي ڏسون ٿا ڪير ٿو ٻڌي اسان کي. دوائون چئي ٿو ته هي ڀئي مري ويندي تون ڀئي پنجي ته پوء معنيٰ دوائون نه آهن نه توهان وٽ. هاڻي هڪ ڳالهه ٻڌ. ڪهڙي ٻڌان؟ تو جو پريشر هجي گهٽ. ها. گهٽ اڃا پريشر گهٽ واري جو گوري کائيندين مردين بچندين. پوء گهٽ واري نه ڏي نه مٿي واري ڏي نه. هاڻ گوري کڻين ٿو نه ڇو ٿو کڻين. پوء تون نه ٿو ڏي ته مان کي کڻڻي ٿي پوي. هاڻي صبر ڪر توکي دوا ڏيان ٿو صبر ڪر تڪليف ڇا آهي. او ٻڌاء مان هن ڄنگهن ۾ به سور آ. ها. چيلهه ۾ به سور گهڻو آ. ها. او رات جو ننڊ به ناهي ڌيان ۾ خارسي به آهي. ها. سيء به نٿو اچي. ٿورو ته سيء ٿئي نه ماڻهو گرمي ٿئي ٿي ڏاڍي. هاڻي به ساهه منجهي ٿو آيو آهيان ته هاڻي اهڙي ڏي ڪا ها. بس ها. ڪهڙي ڏيان يار. ائين ڪر. ها. هڪ هيء کڻ. ها ڏس اها ڀلائي ڪر نه ڊاڪٽر ڏي پنڌ نه ڪرائي. هيء کڻ هڪ. ها. هن مان ٻه ٻجون ٽي دفعا پيجانء پر ماني کان اڳ ۾ پيجانء ٺيڪ آ. ڇڙو مان پيان جا هوڏي منهنجي گهرواري به پيئي. اها به بيمار آهي. نه. پوء ڇو اها پيئي ابا؟ پوء کڻي ويندم اتي ڏسندي ته وري مٺي آ ڪهڙي مان پيئان. نه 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 نه. ڪوڙي ڪوڙي ڏجانء ها. اهي مان کي ڏي ڪوڙي جي. ننڍڙا ٻار آهن نه منهنجا اهي وري شربت ڪري پي نه وڃن وري اڳي مان کي پئسو نه آهي دوا نٿو وٺي سگهان تون ڏي ٿو مٺيون دوائون.